اٿي ڇا ٿو ڪرين؟ ڇا ٿو ڪرين؟ پيشاب ڪر رها ٿا. پيشاب ڪر رها ٿا. ٿورو تڪڙ نه ڪري هتي پيشاب ٿو ڪرين، دماغ خراب ٿي ويو اٿئي ڇا؟ باقي ڪهان پي ڪرتي هين؟ گهر گينڊي ڪونهي ڪا؟ نه اوڏي ڪون ٺهرائي ڪونهي ڪا اتي ان جي ڪري ڪر رها ٿا. انسان جي روپ ۾ گڏهه، سامهون پرائمري اسڪول آ، هيڏانهن ٻار ٻچا ڪنهن جا اچن وڃن ٿا، بس ائين تون پيشاب ڪر رها آهي. باقي ڇا اوڏي ئي ڪرون ڪيا وڃي اوڏي ئي ڪرون ڪيا. وري هي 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 وري ڏند ٿو ڪڍين وري. اڙي پيشاب باقي ادھر پيشاب ڪي به جگهه نهين هي باقي ڪهان وڃي هم. ٿورو ٿڌ ٿي ڳالهاء، اهي ڪهاڙيون ٺوڪيندوسانء جو ڊاڪٽر پريشان ٿي ويندا ته ٿريشر مان کڻي آيا آهيوس ڇا؟ ڪهاڙيون هڻندين؟ ڇڏيندومانء، هتي پيشاب ڪرڻ ئي چاهيان، توکي خبر آهي مان ڪير آهان؟ تون گلي ٺهرائي آيا؟ توکي اها خبر آهي ته مان ڪير آهان؟ تم ڪون ڀي هو، مين جان ڪر ڪيا ڪرون گا؟ اڙي جان ڪر ڪيا ڪروگي، مين ڪون ڀي هون، تون اس ڪو ڇوڙو. هتي پيشاب ڪرڻ جي جڳهه ٿورئي آهي، اردو ٿو ڳالهائين، خبر آهي تون ايڏو اردو هين. ٻيهر پيشاب ڪي ڪهاڙن سان نور وڃائي ڇڏيندومانء. يار ڦر ڪهان پي پيشاب ڪرون ادھر به پيشاب نه گهر به گهر وڃي مر نه اوڏانهن ڪونهي ڇا گينڊي. ليٽرين اوڏانهن ڪونهي ڪا نه. ڀائي تون ڪير به آهي ان کي ڇڏ هماري ڪو به عادت پيل هي نه پيشاب ڪرني ڪي هم ڇا ڪرين ڦر. اڙي ته پوء عادت پيل اٿئي نڪما هيڏانهن ڪو ٻار ٻچو اچي وڃي ڪو هيڏانهن ڪو ٻار ٻچو اچي وڃي ته تون اهو هتي ئي پيشاب پيو ڪندين. گهر ماڻهو وڃي مٽي نه ايڏي تڪڙ اٿئي ڇا گهر ڪٿي اٿئي. نه اهو. هي سامهون تنهنجو گهر آ نه. نه نه پرتي آ مون کي گهڻو پري پرتي هوندي ڀلا ڪلو ميٽر هوندي ته هتي ڌوڙ ڇو پاتئي اچي. هو بي ڪنٽرول نه پيو ڪري سگهان نه جلدي هو ان جي ڪري. ابا هاڻي ڇا ٿئي گا هاڻي ته پيشاب ڪر ڪي گيا هون نه. پيشاب ڪر ڪي گيا هي هاڻي منهنجي ڳالهه ٻڌ ٻيهر هتي ڏٺومانء نه منهنجي ڳالهه ٻڌ هڪڙي کي چنبو هنيم ٻئي کي گولي هنئي هيم اڳي تو جهڙن لوسن سان جهيڙو ٿي پيو هو چنبي وارو مري ويو گولي وارو بچي ويو ٿڦ هڻندومانء. بابا نه اڳتي بابا ڪونه مٽندم بس هاڻي هن چڪر غلطي ٿي وئي آهي بابا ٻيهر غلطي نه ٿيندي. توبه ڪر مٽندين هتي؟ نه نه. وڃي گهر مٽجانء. ها بابا گهر مٽندم. هل هل نڪرڻ ئي ڪر. سمجهه ۾ ڳالهه نٿي اچي سنڌي ماڻهو اسان جا پنهنجا ائين ٿا ڪن ته پوء اڳتي هنن کي ڪيئن اسان تيار ٿيا آهيون هاڻي وري. ليٽرين ڏئي ڪونهي ڪا نه ٺهرائي ڏي نه ڀلا. اهو نه ٺهيو اهو ڪير هان. ڪير به آهين مان ڇا. مان لوسن ماڻهن لاء مڙس ماڻهو آهيان اهو نه ڪندو ڪر.